خطیب پاکستان، خطیب خوش الحان حضرت علامہ مولانا میری مراد مخدوم جعفر حسین قریشی صاحب، انہاں دی آمد توں پہلے، بیان توں پہلے ہک زوردار نعرہ، جیڑھے جاڳدے ٻیٹھو، ہتھ بلند کر کے نعرہ لاوݨے، نعرہ تکبیر۔ اینا سارے ہتھ بلند کر کے، ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، علماء اہل سنت۔ تے میݙے پیر حسین دے پروانو، سب توں پہلے میں مسافر دعا کرینا، اللہ تہاݙی میݙی حاضری کوں ٻٹ کڑاک شمار نہ کرے، عبادت شمار فرماوے۔ پہاڑیں جتنا گناہ رکھدے ہیں، اللہ ایں سوہݨی محفل دے صدقے ساݙے گناہویں کوں ساڑ ݙیوے، ساݙے گناہویں کوں ختم فرماوے۔ پچھلے سال وی بھائی جمیل صاحب حکم کیتا ہا، تساں زیارتیں دا موقع ݙتا ہا، تہاݙی مہربانی ہے۔ ایں دفعہ ولا مل پئے ہیں۔ کتنا خوش نصیب ہیں، کوئی ٻیڑیں وچ کٹھے تھیندن، کوئی کچہریں وچ کٹھے تھیندن، اساں سئیں دے ذکر وچ کٹھے تھی ٻہنے ہیں۔ اے اوندا احسان ہے سئیں، اوندی مہربانی ہے۔ میݙی دعا ہے اللہ بھائی عبدالشکور کوں ستے بھراویں سمیت، چاریں بھیݨیں سمیت اللہ قائم و دائم فرماوے۔ اللہ انہاں دے والدین دی بخشش فرماوے۔ بھائی جمیل دی حیاتی دراز ہووے، شکیل دی حیاتی دراز ہووے، حفیظ دے ٻال ٻچے جیون، سارے دی اللہ خیر فرماوے۔ میݙے کنے پہلے قاری صاحب تلاوت خوب کیتی ہے، نقیب ملت نعت بڑی سوہݨی، نقابت بڑی سوہݨی کیتی، اللہ سب دے اتے کرم فرماوے۔ ہݨ میکوں اجازت ݙیو، میں نوکری شروع کراں چا سئیں۔ نعرہ تکبیر، واہ واہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ تھوڑی آواز ٻئی ݙے چا، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرہ حیدری۔ شان مصطفیٰ، زندہ باد۔ مقام مصطفیٰ، زندہ باد۔ ذکر مصطفیٰ۔ زندہ باد۔ ایسا درود پڑھو، زہرا دا بابا راضی تھی ونڄے۔ سارے پڑھو، الصلاۃ، بسم اللہ سائیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وسلام علیک وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا امام القبلتین۔ آپ ٹھیک ہو سرکار؟ تہاݙیاں نسلاں جیون سئیں، اللہ ایمان دی خیر فرماوے سئیں۔ الحمدللہ، الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين۔ ٻہوں اوکھے ہیں سائیں کرم چا کر۔ تہاݙی کیا بات ہے۔ ٻہوں اوکھے ہیں سائیں کرم چا کر، تیکوں ذات قدیر دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے دیدار کرایو، اوں بدر منیر دا واسطہ ہئی۔ ہر دھی بھیݨ دی عزت محفوظ رہوے، تیکوں چادر تطہیر دا واسطہ ای۔ جمیل دے والدین دی بخشش فرما میݙا مالکا، تیکوں شبر تے شبیر دا واسطہ ہئی۔ عین ہے تے غین کئے نئیں، ݙکھ ڈھیر ہن تے چین کئے نئیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کئے نئیں۔ سبحان اللہ۔ جیندے دل وچ، بھلا ہووے تہاݙا یار، حسین بادشاہ دے ذکر تے لب کھلیندے وے۔ جی، عین ہے تے غین کئے نئیں، ݙکھ ڈھیر ہن تے چین کئے نئیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کئے نئیں۔ ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا۔ نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ابوبکر ہمچو کعبہ، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ نہ تہاݙی ہمسری، نہ تہاݙی برابری، یا رسول ہاشمی بلغ العلیٰ بکمالہ۔ آپ ہو امی لقب، دنیا بݨی تہاݙے سبب، خدا سکھاوے خود ادب، کشف الدجیٰ بجمالہ۔ کیا عرب ہے کیا عجم، رب کعبہ دی قسم، نبوت ہے سئیں تے ختم، حسنت جمیع خصالہ۔ سبحان اللہ۔ حور و ملائک تہاݙے غلام، رسول کرن احترام، اساں وی پڑھوں سوہݨے تے سلام، صلوا علیہ۔ وآلہ، سبحان اللہ۔ صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ۔ اے ڈبہ تھوڑا میݙو کر چا نا، ہک حصہ تاں یار عورت دا وی ہوندے، ٹھیک ہے نا؟ سارے پڑھو، اللہم صل علیٰ، صل، سارے نہیں وے پڑھدے پئے، کوئی ناشتہ کیتی ودے وے کائے نا؟ پڑھو ول، اللہم۔ تساں اے آکھسو، چلو نشے کیتی ودے، توں کیڑھے ساݙے واسطے رس گھدی آئیں تے کھیر تے چاہ گھدی آئیں؟ پڑھو سارے، اللہم صل علیٰ، صل علیٰ۔ کاکا سئیاں، توں ہی پاڑی ماں نال ناراض تھیا ٻیٹھے۔ صل علیٰ، اچھا ول کھیل تاں ٻیٹھا نا۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ مدنی منہن، آمنہ دا چن، شیریں بدن، شاہ زمن، خوشبو بدن، عطری چمن، وے بھولے نہ بھن، اتھ وی وطن، اتھ وی وطن۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ رحمت والا مدنی آیا، ایجھاں مٹھا کہیں نہ ݙٹھا، دل دی دوا، من دی غذا، اکھ دا حیا، پڑھدا خدا، صل علیٰ۔ فرشاں تے آئے رنگ تھے سوائے، اجڑے وسائے چن بھن ݙکھائے، جت کھڑ الائے سجھ کوں ولائے، چادر وچھائے دشمن سݙائے، سینے چا لائے کلمہ پڑھائے، جنت ونڈائے، صل علیٰ۔ تساں ہتھ نہ چاوو ہا، میکوں خواجہ فرید نہ یاد آوے ہا۔ صل علیٰ، صل علیٰ، بݨ دلبر شکل جہان آئے۔ آیا، ہر صورت عین عیان آیا۔ کتھے آدم تے کتھے شیث نبی، کتھے نوح کتھے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر عمر عثمان کتھاں، اسداللہ کتھ ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان آیا، کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سبھے مقبولاں دا، استاد نفوس عقولاں دا، سلطاناں سر سلطان آیا۔ تنزیل کتھاں، جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں، آیات کتھاں، ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا۔ خاموش فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو لاریبی فرمان آیا۔ اللہم صل علیٰ، اللہ اللہ، ذرا ذرا بلا، اللہ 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 اللہ، اللہ اللہ، اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ 21ویں سپارے وچوں سورۃ لقمان دی میں 14 نمبر آیت پڑھی ہے۔ ایندے وچ اللہ نے ہک فیصلہ کیتے۔ ہک ہوندے جج دا فیصلہ، ہک ہوندے صدر دا فیصلہ، ہک ہوندے ایس ایچ او صاحب دا فیصلہ، ہک ہوندے برادری دے وݙے دا فیصلہ، ہک ہوندے گھر دے وݙیرے دا فیصلہ۔ توجہ تاں ہے نا سرکار دی؟ سرکار سارے دے فیصلے، گھر آلے دے فیصلے، گھر دے مالک دے فیصلے گھر آلے کوں منݨے پوندن۔ ایس ایچ او صاحب دا فیصلہ وی متعلقہ تھاݨے آلے کوں منݨا پوندے۔ نمبردار دا فیصلہ وستی کوں منݨا پوندے۔ صدر دا فیصلہ پورے ملک اچ لاگو تھیندے۔ تے جیندا میں فیصلہ تہاکوں سݨاوݨ آلا ہاں، او صدر نی، او مالک ہے۔ شاباش، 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 شاباش۔ پچھلے قابو تھی کے ٻہائے بھائی۔ فیصلہ اوندا سݨاوݨ آلا ہاں، جیڑھا صرف تیݙا میݙا رب نی، او میݙے محمد دا وی رب ہے۔ واہ واہ۔ تیݙا میݙا رب نی، او کل کائنات دا رب ہے۔ اور طاقتور اتنا ہے، ساݙے صدر کوں سیکورٹی بھیجݨی پوندی ہے بھئی بندے چیک کر، اللہ کوں سیکورٹی بھیجݨی نہیں پوندی، او سمیع بصیر ہے۔ او کالا پہاڑ ہووے، کالے پہاڑ وچ کالی کویلی ہووے، ہوں کالی کویلی دی وی ڳالھ سݨدے۔ او اے نہیں کہ قاری صاحب دی سݨدا ٻیٹھے تے ایندی نہیں سݨدا ٻیٹھا، یا ایندو منہ کیتی ٻیٹھے تے تہاکوں نہیں ݙیہدا ٻیٹھا۔ او ایسی شان والا ہے، بلبل ٻولیے اوکوں ہی سݨیسی، کاں ٻولے اوکوں ہی سݨیسی، جیڑھا ہی ٻولیندا رہ ڳئے، او انہیں دی سݨدا رہ ڳئے، اوکوں رب آہدن۔ واہ واہ، واہ واہ۔ میکوں عزیزم راج جمیل صاحب آرڈر کیتے، سئیں اے موضوع پڑھݨے۔ تے میݙی کوئی عادت ہی ہے جئیں میزبان جیڑھا آکھے نا کاکا سئیں ول او پڑھ چھوڑیا، اوندے وچ چنڳائی ہوندی ہے۔ اوندے وچ چنڳائی ہوندی ہے، او علاقہ سمجھدے، او حالات سمجھدے۔ میں تاں اتھاں نا گھنٹہ سوا واسطے، تے ظاہر ہے جیڑھا اتھاں راہندے او سمجھدا تاں ہے نا، اوندے دل وچ ہک درد تاں ہے نا کہ یار میں جو 10، 15، 20 دیگاں جیڑھا ہے نا جی، پکویساں، کوئی لکھ روپے دا خرچہ کرویساں، تے مولوی کوں جو سݙویندا پیاں، میں او گفتگو کرواواں جیندے نال سارے علاقے کوں فائدہ ہووے، اوندے نال میݙی قبر وی سوہݨی تھیوے، میݙے والدین دی بخشش وی تھیوے۔ توجہ ہے نا سئیں؟ باقی کوئی اساں کوئی تارے نہیں لہاوݨے ہوندے، کرݨی تاں تقریر ہوندی ہے۔ ٹھیک ہے نا جی؟ تساں اجازت ݙیو تاں میں فیصلہ سݨواواں۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، نبیاں دا سلطان آں، شاہ زمانہ، عرش تے آوݨ والا میݙا انوکھا تے لاݙلا مہمان آں۔ عرب دا جج وی ہیں، نبیاں دی لج وی ہیں، غریباں دا کج وی ہیں، تے کعبے دا حج وی ہیں، امت دی لج وی ہیں۔ اللہ فرماوے ہا، فرمایا، ووصینا الانسان، سارے انسانیں کوں میݙی وصیت کر ݙے، میݙا آرڈر سݨا ݙے۔ ووصینا الانسان، ووصینا الانسان، میݙی وصیت سݨوا ݙے سارے انسانیں کوں، بھاویں اروار آلے ہن تے بھاویں پار آلے ہن، بھاویں لغاری ہن تے بھاویں سید ہن، او بھاویں بلوچ ہن تے بھاویں ماہڑے ہن، بھاویں جمیل دی قوم ہے تے بھاویں کوئی ہے۔ ووصینا الانسان، انہیں کوں وصیت سݨوا ݙے۔ اللہ کیڑھی؟ فرمایا، بوالدیہ، انہیں کوں آکھ، اللہ پیا آہدے، اپݨی والدہ دا خیال کرائے۔ ہائے ہائے، ساریں آیتیں وچ، 14 آیتیں وچ اللہ والدین آہدا رہ ڳئے۔ ایں آیت وچ سپیشل اللہ ماں دے بارے وچ پیا آہدے، قابو تھی کے سݨائے۔ ووصینا الانسان بوالدیہ، اللہ انسانیں کوں وصیت پیا کریندے ماواں دے متعلق۔ اللہ اوندی وجہ فرمایا، حملتہ امہ وہنا علی وہن، او ماں جیڑھی تیݙا وزن چا کے پھردی رہندی ہے۔ ہائے ہائے، جیڑھی 9 مہینے تیکوں پیٹ اچ چیندی ہے، تیݙیاں تکلیفاں بھڳیندی ہے، تیݙی خاطر سمدی کائے نہیں، تیݙی خاطر ٻاہندی ہے تاں ٻہہ نہیں سڳدی۔ ول اوکوں کہیں ویلے کیڑا رکھ رکھݨا پوندے تے کہیں ویلے کیڑا رکھ رکھݨا پوندے۔ اللہ پیا فرمیندے، محبوبا، انہیں کوں آکھ میݙا آرڈر ہیوے۔ کئی آرڈر نہیں وے سݨدے ٻیٹھے، حالانکہ مجرم آہدا آرڈر سݨدے رہندن، اساں گناہگار ہیں، آرڈر سݨوں۔ سپارہ ہے 21واں، سورت ہے لقمان، کاکا بھراوا، آیت نمبر ہے 14۔ جیڑھے 14 دے منݨ آلے ہیوے، آکھو سبحان اللہ۔ اوئے ملک آزاد تھیا تاں ول وی 14 اگست ہا۔ ساݙے امام وی 14 ہن، الحمدللہ۔ ساݙی فقہ دے امام 14 ہن تے روحانی امام وی 14 ہن۔ اساں فقہ آلیں دے وی نوکر ہیں تے انہاں 14 دے وی نوکر۔ ہائے ہائے، سبحان اللہ۔ صرف او نوکر نہیں، اساں وی نوکر ہیں، اساں ہی منینے ہیں۔ قبلہ ول 14 قاری صاحب کیویں لکھسوں؟ پہلے ہک تے ول چار۔ پہلے ہک تے ول چار، ایندا مطلب ہے اساں ہک رسول کوں وی منینے ہیں تے اوندے چار یاریں کوں منینے ہیں۔ ہائے ہائے، سبحان اللہ، بڑے سیاݨے ہیوے بھئی، ماشاءاللہ۔ ہک تے چار بݨدے پنج، ول پنج کون ہن؟ جیڑھے مباہلے وچ ٹریے او وی پنج ہن، جیڑھے چادر دے تلے آئے او وی پنج ہن، نمازاں ہن جیڑھیاں او وی پنج ہن، پاکاں دی تعداد وی پنج ہے، دین دے بنیادی ارکان وی پنج ہن، حواس خمسہ وی پنج ہن۔ او جینوں پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے تے اعتبار نہیں۔ تے جیڑھا چئوں یاراں دا یار نہیں، اوندا ہووݨا ٻیڑا پار نہیں۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرا خیال ہے ایرا تاں سئیں مجمع ٹھیک پیا بݨویندے میݙے نال۔ ووصینا الانسان بوالدیہ۔ میݙا آرڈر ہے، انہیں انسانیں کوں آکھ، تہاݙی ماں دے متعلق۔ اللہ سئیاں کیڑھی ماں؟ فرمایا، حملتہ امہ وہنا علی وہن، اوہا ماں جیڑھی تہاݙا وزن چا کے پھردی ہے، تہاکوں ڈھڈ وچ پیندی ہے۔ اللہ سئیاں ول فرمایا، وفصالہ فی عامین، ول تہاکوں 2 سال کھیر وی پلیندی ہے۔ ہائے ہائے ہائے۔ اللہ اکبر، سبحان اللہ، عجیب آیت ہے۔ میں تاں جیڑھے ویلے دی پڑھی ہے، پہلے پڑھدے ہاسے، اڄ ذرا سمجھ کے پڑھے میں، میݙا تاں ہاں تے ٻکیاں تے زیرا میݙا ہل ڳئے۔ اللہ فرمیندے، او ماں جیڑھی تہاکوں 9 مہینے ڈھڈ وچ رکھیندی ہے، 2 سال کھیر پلیندی ہے، اللہ ول اوندا کیا کروں؟ اللہ فرمیندے، ان اشکر لی۔ ول ݙو کم تہاݙے ذمے ہن، میں اللہ دا وی شکر ادا کرو، ان اشکر لی، میݙا وی شکر ادا کرو۔ ول اللہ فرمیندا پئے، ان اشکر لی ولوالدیک، ول اپݨی ماں دا وی شکر ادا کرو، وزن برابر رکھیسی، میݙا وی شکر ادا کرو تے ماں دا وی شکر ادا کرو۔ اڳاں اللہ ول کوڑیج پئے، اللہ فرمیندے، الی المصیر، اگر شکر ادا نہ کریسو، ویسو کتھاں، آوݨا تاں ول وی میݙے کنے ہی۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ ہائے ہائے، آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ اچھا، اے تاں ہے رب دا فرمان، اگر اجازت ݙیو تاں میں شاہ عرب دا فرمان وی سݨا ݙیواں۔ شاہ عرب دا فرمان وی سݨا ݙیواں۔ او رب ہے سوہݨا، شاہ عرب ہے، او ذوالجلال ہے جیندا امتی ہئیں، او آمنہ دا لال ہے، او احد ہے جیندا کلمہ پڑھدئیں، او احمد ہے، جئیں بھیڄے او صمد ہے، جیڑھا آئے او محمد ہے۔ اوندی خلقت ہے، ایندی امت ہے، اوندی عبادت ہے، ایندی اطاعت ہے۔ او احکم الحاکمین ہے، اے انیس الغریبین ہے، او رب العالمین ہے، جیندا ناں سݨ کے ٹھردئیں، او رحمت للعالمین ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ بھائی، میں نوکر تہاݙا۔ ہک صحابی آہدے، یا رسول اللہ، یا حبیب اللہ، این الجنۃ؟ سوہݨا، اے فرما، جنت کتھاں ہے؟ میں ݙو ݙیکھیاں کاکا، جنت کتھاں ہے؟ جنت کتھاں ہے؟ جنت کتھاں ہے؟ جنت کتھاں ہے؟ حالانکہ جنت تاں ست اسماناں دے اتے ہے۔ صحابی کوں پتہ ہا، مگر آہدے، او مہ جبین، عین الیقین، او صادقین، رحمت للعالمین، جنت کتھاں ہے؟ میرا نبی رو پئے، فرمایا، الجنۃ تحت اقدام الامہات، تیݙی جنت تیݙی ماں دے قدماں دے تلے ہے۔ اللہ اکبر۔ ساݙے سرائیکی معاشرے وچ اے پٹ اے، پٹ۔ جیندن تاں لفٹ نہیں کریندے، مر ونڄن تاں ول پھݨ پھݨ کریندن۔ ستو واڑے دے بعد ماں پیو کنے انج تھیوݨ دا پروگرام شروع تھی ویندے۔ ناراض نہ تھیوائے، میں کوئی لندن دا نہیں، میں وی تہاݙے ضلع دا ہاں۔ ایݙے ڈھلال شریف کھڑے توں 30 کلومیٹر ہی کائنا ہوسی۔ ساݙے وچ اے پٹ اے، قرآن تے ہتھ رکھی ٻیٹھاں، نہ اٻاہلا ہاں، نہ اٻاہلی قوم نال تعلق ہے۔ پہلے لکھیناں، ول سچیناں، ول ٻولیناں، کیونکہ تساں نوٹ کرو نہ کرو، اے کیمرہ نوٹ کرے نہ کرے، اے لکھدا ٻیٹھے وے، کل قیامت آلی ݙینہوار اللہ پچھ سڳدے، وے 5 فٹا مولویا، منبر تے کیا آہدا ہاویں؟ اقرأ کتابک کفیٰ بنفسک الیوم علیک حسیبا۔ پڑھ جیڑھا آکھیا ہاوی۔ پڑھ۔ مہربانی کرو، مہربانی۔ چلو ساݙی نہ منو، نبی دی وی منو، خدا دی وی منو۔ اللہ گواہ اے، ہک بندہ بھڄدا اے، آہدے، یا رسول اللہ، میں جہاد تے وینا۔ نبی فرمیندن، پیو جیندئی؟ سئیں او فوت تھی ڳئے۔ فرمایا، ماء جیندی ہئی؟ جی ہا سئیں جیندی اے۔ سئیں ماء جیندی اے۔ نبی فرمیندن، ول ماء دا کیا حال اے؟ سئیں ٻڈھڑی اے، اے بیمار وی رہ ویندی اے۔ فرمایا، چوکھے بھرا ہیوے؟ سئیں کلھا ہاں۔ نبی فرمیندن، ونڄ ونڄ، جہاد اچ بعد اچ ونڄیں، پہلے ماء دے نال ٻہہ۔ توں ماء کوں ݙیہدا رہ ونڄ پیار دی نظر نال، جتنا دیر ݙیہدا رہسیں میں محمد تیکوں مقبول حج تے عمرے دا ثواب گھنا ݙیساں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ میݙا سوہݨا نبی ماء کوں یاد کریندا ہا۔ میکوں پتہ ہے لنڈی پتافی آلے سارے میکوں سݨݨ آندے وے، اتھوں آلے وی آئے ٻیٹھے وے، اتھوں آلے وی آئے ٻیٹھے وے، ہتھ چھوڑ کے پڑھݨ آلے وی آئے ٻیٹھے وے۔ مہربانی کرو، اپݨے اپݨے علماء کنے میݙی تقریر چیک کروائے چا۔ جیویں ڈاکٹر کنے دوا گھن کے ولا ڈاکٹر کوں ݙکھیندی ہے، میڈیکل سٹور آلے اے ݙتی ہے، کھاواں کہ نہ؟ اے تقریر وی چیک کروائے چا، غلط ہووے تاں ڈیلیٹ کر ݙیوائے، نہیں تاں عمل کرائے۔ عمل سے زندگی بنتی ہے، یہ جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ اساں ماواں کوں بھل ڳئے ہیں، نہیں بھلیا تاں زہرا دا بابا نہیں بھلیا۔ اوئے میاں، غزوہ تبوک چوں واپس ولیا آندے، ہزاراں دی تعداد اچ صحابی نال ہن۔ اوئے قبلہ مقام ابوہ کنے جو زہرا دا بابا گزرے، نبی کوں اپݨی ماں دی قبر نظر آئی ہے، نبی کوں اپݨی ماں دی قبر نظر آئی ہے، کلھی ستی پئی ہے۔ اڄ وی اماں آمنہ مقام ابوہ تے۔ او نبی، 90,000 صحابہ یا 1,10,000 صحابہ دے نال آندا پئے، فاتح عالم آندا پئے۔ جلے ماں دی قبر نظر آئی ہے، نبی ٹر نہیں وے سڳیا۔ اوئے نبی رک ڳئے وے، ماں دی قبر نال قاری صاحب ٻہہ ڳئے، تیݙا محمد عربی نال ٻیٹھے تھیا، نیر وہیندا ٻیٹھے۔ صحابہ آہدن، وے سوہݨا، روندے کیوں ہیویں؟ فرمایا، ایں جا تے اماں دی ݙاچی ٻیٹھی ہئی، ایں جا تے اماں پلہاݨ توں لتھی ہئی، ایں جا تے اماں سم کے میکوں سینے نال لایا ہا، ایں جا تے میں بھڄیا ہامی حکیم ڳولݨ۔ میݙی ماں میکوں آکھیا، تیݙے کنے وݙا حکیم کون ہوسی، وے جیوݨ جوڳا محمد آ۔ اڄ میکوں ماں یاد آئی ٻیٹھی ہے۔ کیسے بے حیا ہیسے، قبرستان اچوں گزر ویندے سے، ماں دی قبر دو ݙیہدے ہی نسے۔ غلط ٻیٹھا آہداں جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، غلط آکھاں تاں اٹھی کھڑو، تساں کوئی میݙے نوکر ہیوے؟ او میاں، اساں تاں ماواں کوں جیویں وی کنڈ کیتی، موئیں وی کنڈ کیتی ہے۔ اللہ گواہ ہے، ایویں نہ کرو۔ اللہ فرمیندے، جئیں تیکوں اپݨے پیٹ اچ رکھے، او جئیں تیکوں 2 سال کھیر پلائے، او جئیں چھی چھی دفعہ تیݙا موتر اپݨے ہتھیں نال صاف کیتے، او جئیں تیݙیاں غلاظتاں صاف کیتن، چھنڈ تیکوں آوے ہا، روٹی او چھوڑ ݙیندی ہئی، جیڑھی سویرے توں شام تک تیݙے منہ تے مکھی نہ ٻہوݨ ݙیندی ہئی۔ اڄ او گھر رلدی ٻیٹھی ہے، رنواں رن نال ٻیٹھی تھیا، ٻڈھڑی ماں دو ݙیہدا ہی نہیں۔ ٻڈھڑا پیو ٻیٹھے تھیا، سوہرے واسطے رس گلے ٹائم تے آنن۔ حالی سالی گھروں نی ٹردی تے اوندے واسطے ݙہی بلے پہلے آئے لاتھے ہوندن۔ بھیݨ گھر آوے تاں ٻتھاڑ بݨا کے ٻہوے نہیں۔ وے ظالما، تیکوں حیا نی آندا؟ رقبہ ہک وگھا چا ویچ، نویں رن مل ویسیا، نواں سالا سوہرا سارے مل ویسنی۔ کائنات کٹھی کر ودا، تیکوں ماں دی کھیر دا ہک قطرہ نہ ملے۔ چپ کیتی ٻیٹھے وے، موئے ٻیٹھے وے، سبحان اللہ آکھو نا۔ تہاݙی میں اولاد کوں مت ݙیوݨ آیا ٻیٹھاں تاکہ تہاݙیاں قدراں کرے۔ تہاݙے نکے نکے ٻالاں دے اڳوں روندا ٻیٹھاں تاکہ تہاݙا حیا کرن۔ ایندی ہمت ہے۔ ہر کہیں دے، ایں عمر اچ ہر کہیں دے پیو ماء وچوں کوئی نہ کوئی ٹر ویندے۔ ہر کوئی سال اچ اٹھ بھرا ہن، دیگ پکاون، جان چھڑواون۔ اتنا وݙا جلسہ جو کروینن، کوئی پھل پاؤ انہاں دے پیو ماء واسطے۔ اللہ انہاں دی قبریں کوں نور آلا بݨاوے۔ اللہ انہاں بھراواں دے جوڑ سلامت رکھے۔ او قربان تھی ونڄاں۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ایویں حج کرݨ واسطے ڳیاں، کعبے دا طواف ودا کریناں، ہک جوان کوں ݙٹھیمی، اپݨی ماء کوں مونڈھے تے ٻلہائی ودے۔ قاری صاحبا، او آہدے میں ݙٹھے، ماء ہݙیاں دا کچومر ہئی، بالکل ہݙیاں ہی ہݙیاں ہن، تے ماء اپݨے پتر دے سر تے ایویں سر رکھ کے ستی ہوئی ہئی۔ پتر لبیک لبیک جا صداواں لیندا ودا ہا۔ آہدا ودا، اللہ میݙی ماء کوں بشکیں، میݙی ماء کوں بشکیں، میݙی ماء کوں بشکیں۔ آپ فرمیندن، میں اوندے نال رہ ڳیاں، میں اوندے نیڑے ڳیاں۔ میں آکھے، حال سݨا۔ اوں آکھے، سئیاں، اڄ 7 سال تھی ڳن، میں ماء کوں مونڈھے تے رکھ کے حج ودا کرویناں۔ کیا میݙا حق ادا تھئے کہ کائنا؟ تساں جتنا ٻیٹھے وے، تہاݙے پیو جیندے ہن تے چٹیاں ݙاڑھیاں ہن، حیا کرو، کتھائیں نہ ستے کرو، پیو دے نال ستے کرو۔ متاں کہیں ویلے پاݨی منگے تے منگدا مر نہ ونڄے، توں رن نال نہ ستا رہ ونڄیں۔ اے ہر شے لبھ ویسی آ، مگر پیو نہ لبھسی آ۔ اوئے تیݙے ہنجوں دی قسم ہے، ماء نوے لبھدی۔ آہدے، سئیاں، 7 سال میکوں تھی ڳن، میں ماء کوں مونڈھے تے حج کروائے، کیا میں حق ادا کیتے کہ کائنا؟ حضرت عبداللہ بن عمر رو پن۔ فرمایا، توں تاں حق ادا دی ڳالھ پیا کرینیں، تیں تاں ہک ݙینہوار دا ہی حق ادا نہیں کیتا، جیڑھا توں ماء دے ڈھڈ وچ ریہا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ تہاکوں سلامت۔ اللہ سبحانہ و تعالیٰ the order ہی وے، آرڈر، آرڈر، آرڈر۔ ہووے بندہ پولیس اچ تے ایس پی the order نہ منے، او ڳیا۔ ہووے بندہ تعلیم اچ تے ہیڈ ماسٹر the order نہ منے، او بندہ وی ڳیا۔ ہووے بندہ مخلوق اچ تے خالق the order نہ منے تے رہندا اوندا وی ککھ کائے نہیں۔ جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، ماواں دی بد دعا کنے بچو۔ امام ابن جوزی ٻہوں وݙا امام ہے، علماء ڄاݨدن، ساݙے فقہ حنفی دے سارے علماء ڄاݨدن، امام ابن جوزی ٻہوں وݙا عالم ہا، ٻہوں وݙا عالم ہا، ٻہوں وݙا عالم ہا۔ تے آپ دی ہک ڄنگھ کائنا ہئی۔ ہک ݙینہوار شاگردیں پچھا، استاد جی، اے تہاݙی ہک ڄنگھ کائنی، کیا وجہ ہے؟ آپ نے فرمایا، ماء دی بد دعا ہے۔ کیا مضمون میݙے ذمے لئی، نہ میݙے کنے پڑھیا ویندے، نہ انہاں کنے سݨیا ویندے۔ کیڑھا اوکھا مضمون لا ݙتئی وے جمیلا۔ میرا امام ابن جوزی فرمیندے، ماء دی بد دعا ہے۔ سئیں کیویں؟ فرمایا، نکا جھیاں ہامی، چیڑیاں پکڑیندا ہامی، میکوں ماء روکیندی ہئی۔ ہک دفعہ میں چیڑی دی ہک پیر وچ رسی ٻدھی، او جالے وچ بھڄ ڳئی، میں جو ایویں رسی چھکی، او اوندی ڄنگھڑی رسی وچ آ ڳئی تے او چیڑی ہک پاسے تھی ڳئی۔ میݙی ماء ݙٹھا، میݙی ماء مصلے تے ٻیٹھی ہئی۔ اوں آکھیا، وے جوزی آ کیا کیتئی؟ میں آکھیا، اماں، چیڑی دے پیر ٻدھے ہامی، میں چھکݨ پیاں، ڄنگھ میݙی رسی وچ آ ڳئی ہے۔ اوں آکھیا، جیویں اوندی ڄنگھ نی رہی، شالا تیݙی وی ایویں ڄنگھ نہ رہوے۔ قاری صاحب، میں کیویں پڑھاں، اے کیویں سݨسن؟ امام ابن جوزی آہدے، 15 سال بعد میݙے پیر وچ کنڈا لڳے، او کنڈا نہ ہا، ماء دی بددعا دا اثر ہا۔ کنڈا لڳے، زخم ودھے، پہلے انڳل کٹوائی می، ول ݙوجھی انڳل، ہݨ میݙی ادھی لت کائے نہیں۔ اے میݙا ٻیا کوئی نہیں، اے اوہا بددعا ہے جیڑھی ماں دی بددعا ہئی۔ او جیڑھی عالمیں کوں بددعا نہیں چھڑیندی، او جواری آ تیکوں کیا چھڑیسی؟ میݙے ملتان چل، میں تیکوں او گھر ݙکھاواں۔ ہک کتاب ہے قبر دی زندگی، لکھݨ والا پروفیسر نور احمد ہے، نشتر ہسپتال دے وچ او ٻہوں وݙا میڈیکل آفیسر ہا۔ او لکھدے کہ میݙے وارڈ وچ کاکا سئیں ہک مریض آیا، او آہدے ساری ݙینہوار ٹھیک ہوندا ہا، مگر دیگر توں لا کے مغرب تک اوندے منہ وچوں کتے بھونکݨ دی آواز آندی ہئی۔ کتے بھونکݨ۔ او آہدے ݙیڈھ مہینہ میں ݙیہدا رہ ڳیا۔ او ایکوں نہ تپ ہے، نہ تپالی ہے، او کہیں بلا دا ماریا ہے، او دیگر توں مغرب تک کتے وانگوں بھونکدے۔ او آہدے میں لاہور دے وݙے وݙے میڈیکل آفیسر سݙے، اساں نشتر دے 1500 ڈاکٹر کٹھے تھی ڳیوسے، بھئی کمیٹی بݨاؤں، کوئی طریقے تے پہنچوں۔ اساں آخر کار بس کر ڳیوسے، میں تنگ تھی کے، اتنا تنگ تھیوں، میں ایکوں کڈھ چھوڑیا۔ ول میں آکھیا ہݨ قانون اجازت نہیں ݙیندا، میں ایکوں کیویں کڈھاں؟ او آہدے اتنا جو کتے وانگوں بھونکدا ہا، نال آلے جیڑھے وارڈ آلے مریض ہن، بھڄ ویندے ہن۔ میں اخیر ہک کمرے وچ اوکوں بند چا کیتا، سپیشل کمرے وچ۔ میں ہک ݙینہوار اپݨے کمرے وچ ٻیٹھا ہمی، میں کہ زیادہ سرچ کرݨ دی بجائے ایندے پیو ماء کوں نہ سݙاں۔ سارے جتنا حافظ بھرا ٻیٹھے وے، تساں وی توجہ نال سݨائے۔ اللہ واحد دی قسم ہے، میں تقریر نہیں کریندا ٻیٹھا، میݙی لوں لوں نال چلدی پئی ہے تہاݙے۔ خبردار متاں تساں قرآن پاک پڑھ کے تے اپݨے آپ کوں فنیئر سمجھو، کوئی فنیئر نہ سمجھائے۔ ماں راضی ہے تاں کم بݨ ویسے۔ پیو راضی ہے تاں کم بݨ ویسے۔ میں پتہ کیتا، پتہ چلیا اوندی ماں مر ڳئی ہے۔ میں کہیا جو پیو؟ کہ پیو جیندا ہے۔ میں کہیا اوندے پیو کوں سݙو۔ اوندا پیو میݙے سامݨے آ ڳیا۔ میں اپݨے کمرے وچ جیڑھا جی کنڈی چا لائی، میں سامݨے چا ٻلہایا۔ میں کہیا یار کیا ڳالھ ہے؟ اڄ 46 ݙینہوار تھی ڳئن، تیݙے پتر کوں ݙیہدے ہیں، ساݙے تاں ہتھ نہیں آندا۔ ݙینہہ کوں تاں ٹھیک ہوندے، دیگر توں مغرب تک اے کتے وانگوں بھونکدے، سارا وارڈ پریشان ہے۔ توں پیو ہئیں، توں ݙسا۔ اوں آکھدی، چھوڑو پرے، اے ماں دی بددعا ہے۔ اوئے حال ݙے کیویں؟ اوں آکھے، ایں بے غیرت کنے ڄل کو میݙے سامݨے پچھو، ایں ماں نال کیا حال کیتے؟ میں آکھے، میں کیا پچھݨے، تیݙی چٹی ݙاڑھی ہے، توں ڳالھ ݙسا۔ اوں آکھے، سوہݨا ڈاکٹر صاحبا، 3 سال پہلے میں ایکوں پرنائے، ایندا علیحدہ مکان بݨائے می۔ اے کلونی مل، تساں اگر مظفر آباد ملتان ڳئے ہو نا، شیر شاہ والا رستہ، پہلے کلونی مل آندی ہے، ول جھیل آندی ہے، جھیل کنے اڳاں عزیز ہوٹل آندے۔ او آہدے، ہیں کلونی مل اچ میݙا پتر اے کم کریندا، ہیں کنے ونڄ کے پچھو۔ اے دیگر ویلے سائیکل توں گھر آندا ہا، ذال ایندی چلہاݨے وچ ٻہہ کے اٹکری تے روٹی وی پکا کے ݙیندی ہے تے نال آہدی، تیݙی ماں میکوں ایں آکھے، تیݙی ماں میکوں ایں آکھے، تیݙی ماں میکوں ایں آکھے۔ اے ماں کوں آہدا ہا، میݙی رن دے سامݨے کتے وانگوں بھونکدی کیوں ہئیں؟ اتھاں وی ݙو چار داݨے ٻیٹھے ہوسو، ٻیٹھے ہوسو۔ جیڑھے رنیں دے سامݨے ماں کوں تساں مندے کڈھیندے وے، کئی ویلے ماں دی ٻوتھی ݙٹھی کرو۔ اے جیڑھا منہ تھی ویندے ماں دا۔ جیڑھے ٹکے دی رنیں دے سامݨے چٹی ݙاڑھی والے پیو کوں خوار کریندے وے، تساں ݙکھائے تہاݙے نال بݨدا کیا ہے؟ ترائے سزاواں اللہ پاک دنیا وچ ݙیندے، حالانکہ اللہ میݙا بڑا رحیم ہے، مگر ترائے سزاواں، ترائے سزاواں۔ جیڑھا زنا کریندے، جے توݨی اوندی عزت نہیں لٹیندی، عزرائیل اوندے تک نہیں آندا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اور ݙوجھا والدین دا نافرمان، او توڑی نی مردا جے توڑی اوندی اولاد اوندی ݙاڑھی پکڑ کے اوکوں گھروں ٻاہر نہ کڈھے۔ اور تریجھا ایوے سود خور، تساں کہیں سود خور کوں بخت لڳدا ݙیکھو تاں میݙے گریبان پکڑ گھنائے، اے جݙاں نی مرسی، کتے دی موت مرسی۔ مہربانی کرو، ساکوں ݙاڑھا آکھو، ساکوں ملاں آکھو، ساکوں حلوے خور آکھو، تہاݙی مرضی، ساکوں کجھ نہیں تھیندا۔ اساں تیݙا آکھ ݙیوں نا، تیکوں مجمع وچ میں آکھاں، تیݙا منہ کالا ہے، تیکوں اٹھ ݙینہواراں نیندر نہ آسی۔ توں جیڑھا ساکوں ݙیندیں نا دھمکیاں، اوندا وی ساکوں پتہ ہے، لیکن کیا کروں، اے قرآن ہے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ݙیوا ڄاݨے، ہوا ڄاݨے۔ اے پوری تھیوے یا نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے، خدا ڄاݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تہاݙی حیاتی کرے، بڑی نور والی محفل ہے، سبحان اللہ بھائی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ جیڑھے موبائل تے تقریراں بھریندے ٻیٹھے وے، تہاݙا حق بݨدے، کلھے نہ سݨائے۔ کوئی یار ایہے جیہاں ہے تاں ہک چاہ پلا ݙیوے، تقریر کھول ݙیوے۔ اگر سیپٹران دی گولی وچ اثر ہے تاں یار، ایں قرآن وچ تاں اثر ہے۔ میݙی ڳالھ وچ اثر کائنی، میݙے سوہݨے آقا دی زبان وچ تاں اثر ہے۔ ایں کنے پچھو پتر میݙے کنے کیا کریندا ہا، چلہاݨے وچ ٻہہ کے میݙی رن کوں، میݙی گھر والی کوں آہدا، کتی وانگوں بھونکدی، کتی وانگوں بھونکدی۔ ڈاکٹر صاحبہ، ہک دفعہ نی، روزانہ ایندا ایہو پہاڑا ہا۔ حالانکہ میݙی گھر والی تاں حجاݨی ہئی، اوندی تاں تہجد دی نماز ہی قضا نہ ہئی۔ ڈاکٹر صاحبہ، 6 مہینے ایں ہکو پہاڑا پڑھے۔ ہک ݙینہوار میں ݙٹھے، میݙی گھر والی مصلے تے ٻیٹھی ہئی تھئی۔ مغرب the time ہا تے آہدی ٻیٹھی، اللہ ہݨ میں تھک ڳئی ہاں کتی بݨ بݨ کے۔ ڈاکٹر صاحبہ، او آہدی ٻیٹھی، اللہ سئیاں ہݨ میکوں موت ݙے۔ میں پتر دے ہتھوں روزانہ کتی بݨدی ہاں۔ میں تیݙا گھر ݙٹھے، تیݙے نبی دا در ݙٹھے، میں کتی بݨدی ہاں، او وی پتر دے ہتھوں۔ تیݙی بارگاہ وچ دعا کرینی ہاں، اللہ سئیاں، میں پتر کنے ناراض ویندی پئی ہاں، اے جݙݨ مرے، کتا بݨ کے مرے۔ ڈاکٹر صاحبہ، میں ایندی ماء کوں ݙٹھا، او روندی ٻیٹھی ہئی۔ ترائے ݙینہواراں بعد میݙی گھر والی مر ڳئی۔ اڄ 2 سال تھی ڳئے نے، جیڑھا دیگر توں مغرب ویلے کتے وانگوں بھونکدے، اے دیگر ویلے مل وچوں آندا ہا، رن نال روٹی دبیندا ہا، ماء کوں کتی کتی آہدا ہا۔ ماء ایندی مغرب ویلے بد دعا کیتی ہئی، کوئی علاج کائنی وے، جنہیں جا ماواں پٹ پلوت کرن، او کوئی ہسپتال نی وے بݨیا جتھوں ٹھیک تھی کے آسن۔ اللہ گواہ اے، او ڈاکٹر نور احمد آہدے، ہک ݙینہوار او ٻہوں زیادہ بھونکیا۔ میں مغرب دے بعد چیک کرݨ ڳیوم، میں ݙٹھا اوندیاں اکھیں ٻاہر آ ڳیاں ہن، اوندی زبان کتے وانگوں ٻاہر آ ڳئی ہئی، منہ کالا تھیا تے او مر ڳیا ہا۔ نہ کرو، نہ کرو، سس نونہہ دا چچر ہر ویلے رہ ویندے۔ سیاݨے بݨے کرو، جلے ݙٹھا کرو، اے ہݨ لڑجن، چپ کر کے سیاݨے بݨ کے ٻاہر آ ڳئے کرو۔ تھوڑا جیہاں منہ گھر آلی نال پھکایا، ہک ادھ دفعہ دی روٹی چھوڑ ݙتی، آکھ ݙتا، تہاݙے پچھوں میں روٹی نہیں کھاندا۔ زبان تیݙی نہ چلے، جلے ویلے توں صبر کریسیں، اللہ ݙوہیں کوں ہدایت ݙیسی، تیݙے اتے مصطفیٰ وی راضی تھی ویسی، خدا وی راضی تھی ویسی۔ ویسی۔ سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ شوکت، ول میں او قصیدہ کیوں نہ پڑھاں جیڑھا میں کݙݨ دا لکھی وداں۔ چلے جدوں ہر پاسے غم دی ہوا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ چلے جدوں ہر پاسے غم دی ہوا۔ سارے، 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 سارے۔ چلے جدوں ہر پاسے، چلے جدوں ہر پاسے غم دی ہوا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ اس ویلے کم آندی ماں دی دعا۔ چلے جدوں ہر پاسے، چلے جدوں ہر پاسے غم دی ہوا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ چلے جدوں ہر پاسے غم دی ہوا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ مہربانی قاری صاحب، تہاݙے ہنجو میݙے واسطے وسیلہ رحمت ہن۔ اللہ تہاݙے ٻچے دی خیر کرے۔ او کرنی اویس کیتی ماں دی نوکری۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ او کرنی اویس کیتی ماں دی نوکری۔ کرتا حضور نے، کرتا حضور نے انعام بھیجیا۔ کرتا حضور نے انعام بھیجیا۔ اس ویلے کم آندی ماں دی دعا۔ چلے جدوں ہر پاسے، چلے جدوں ہر پاسے غم دی ہوا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ جمیل، تساں سارے بھراواں واسطے شعر پیا پڑھداں تے آہدا میں کیا پیاں۔ سچ کہندے ماواں جدوں مر جاندیاں، سچ کہندے ماواں جدوں مر جاندیاں، کہندا کوئی نہیں بیٹا جلدی ہݨ گھر آ۔ سبحان اللہ، واہ واہ۔ اللہ اکبر۔ او سچ کہندے ماواں جدوں مر جاندیاں، آہدا کوئی نہیں بیٹا جلدی ہݨ گھر آ۔ اس ویلے کم آندی ماں دی دعا۔ ایکو گھٹا ݙے، بس ٹھیک ہے۔ اے دعائیہ شعر ہے، علامہ صاحب روندے تاں ٻیٹھن، انہیں کوں آکھو آمین آکھن چا۔ جنہاں دیاں ماواں ربا ٹر ڳیاں ہن، جنہاں دیاں ماواں ربا ٹر ڳیاں ہن، جنہاں دیاں ماواں ربا ٹر ڳیاں ہن، رب سوہݨا انہاں دی بخشش فرما۔ رب سوہݨا انہاں دی، رب سوہݨا انہاں دی بخشش فرما۔ اس ویلے کم آندی ماں دی دعا۔ چلے جدوں ہر پاسے غم دی ہوا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ جڳ تے ہے جیون سب دیاں ماواں۔ آمین۔ آکھو آمین، آکھو چا۔ جنہیں جا جیندن او چنڳے ہیوے وے، او جنہیں دا پیو ماں جیندے نا، قرآن دا واسطہ منو، ساکوں آہدے وے مولوی دعا چا کر، پیرا دعا چا کر، فقیرا دعا چا کر۔ انہاں دعا کیا کرݨی ہے؟ پیو جو گھر ٻیٹھے ہوندے کنے دعا کروا نا۔ سبحان اللہ۔ ساݙے گوݙے چمدئیں ماں دے پیر چم نا۔ گھر اڳوں دوڑ پچھوں چوڑ، جیکوں ݙیکھݨ ثواب ہے، اوکوں ݙیندا نہیں وی تے ساݙے نال توں فوٹو چھکویندیں۔ ڈرامے بازیاں نہ کر، ماں ماں اے، ابا ابا اے۔ جڳ تے جیون سب دیاں ماواں۔ آکھو سبحان اللہ۔ او جڳ تے جیون سب دیاں ماواں، جڳ تے جیون سب دیاں ماواں۔ مخدوم دی ایہا ہے رب التجا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ چلے جدوں ہر پاسے، چلے جدوں ہر پاسے غم دی ہوا، اس ویلے کم آندی ماں دی دعا۔ اچھا، ماں دی بد دعا لڳدی ہے تاں آکھو جعفر قریشی، دعا کتنا لڳدی ہے؟ موضوع چنڳا نہ لڳے تاں اساں تبدیل چا کرینے ہیں۔ ماں دی دعا سئیں کتنا چنڳا لڳدی ہے، کتنا لڳدی ہے ݙساواں؟ پتر ڄم پئے ہے نابینا، پتر ڄم پئے ہے نابینا، پتر ڄم پئے، ٻولو۔ اے میݙا جیڑھا سڄا ہتھ ہیوے نا، اے ادھا پولیو دی وجہ کنے کمزور ہیوے۔ تہاکوں اپݨی ڳالھ ݙساں، اے پولیو دی وجہ کنے۔ کاکا سائیں، مولوی صاحب آؤ، ڄنگھ وی ہلا تے میرے نال وی ہلا۔ اے پولیو دی وجہ کنے کمزور ہے۔ میݙی ماں کوں تریجھی ݙینہوار پتہ لڳیا، جعفر دا تاں ہتھ کمزور ہے۔ قبلہ نذیر احمد قریشی صاحب کوں تاں ڄاݨدے ہوسو، ٹھیک ہے نا سائیں؟ انہاں میݙی نانی دا کھیر میݙی ماں نال پیتے۔ او میݙا یعنی کھیر وٹو، اونویں تاں ساݙا سردار ہے، اونویں ماما ہی لڳدے۔ جیڑھے ویلے مولانا نذیر احمد صاحب کرے ہا نا تقریر، ساݙے ڈیڈھا لال دے عرس تے، ساݙی قوم دے قل خوانی تے، میݙی ماں آہدی اے، جعفر آ، تیکوں میں جھولی وچ پا ٻاہندی ہامی، تے ول روندی ہامی ٻیٹھی، میں آہدی ہامی، اللہ کرے میݙے بھرا نذیر وانگوں جعفر تھیوے۔ ٻانہہ تساں چیک کر سڳدے وے، رلاں والی مولانا نذیر احمد قریشی صاحب کوں چیک کر سڳدے وے۔ اے ہوندی ہے ماں دی دعا۔ اڄ میں ماں دی دعا دے صدقے تہاݙے سامݨے ہاں۔ گناہگار ہے، بیکار ہے۔ پتر ہے نابینا، حکیمیں جواب ݙتے۔ او آہدی ہے، کوئی ڳالھ نی، تساں جواب ݙتے، اوں تاں نی ݙتا۔ نہ ٻولیسو، میں ݙکھ گھن ویساں۔ جمیل، ہو سڳدے ولا میں ایہ جہیں ݙکھی تقریر نہ کر سڳاں۔ ماء آہدی اے، تساں جواب ݙتے، رب تاں نی ݙتا۔ ہک ݙینہوار ایویں جھولی وچ پئی ٻیٹھی اے، اپݨے پتر کوں آہدی ٻیٹھی اے، اللہ ݙتا تاں ہئی، اگر اکھ چا ݙیویں ہا، اکھ چا ݙیویں ہا، اکھ چا ݙیویں ہا۔ پتر جھولی وچ، ماء دعا کرینڄے کرینڄے اتھائیں سم ڳئی اے تے خواب وچ ہک نبی آئے۔ میکوں مزہ نی آیا حالی۔ جے توݨی سارے نہ ٻولیسو، جیڑھے توجہ کیتی ٻیٹھے وے، جنہیں دی توجہ کائنی تساں مزے کرو، جنہیں دی توجہ ہے آکھو سبحان اللہ۔ ہاں، جنہیں دی ہے ہی کائنا توجہ، ساکوں سݨنا نی چاہندے، اساں انہیں دے ڳاٹے کیوں لڳوں؟ میں کیا آہدا ٻیٹھاں؟ ٻیٹھی اے نندر اچ ستی پئی اے، ہک نبی خواب دے وچ دیدار کرائے۔ آہدن، وے مائی کیا آہدی ٻیٹھی؟ آہدی اے، نورانی چہرے آلیا، پتر ہے میݙا اسماعیل، تے کیا کراں، نابینا اے، اکھ کائنی، مونجھ وچ ہاں۔ او نبی آہدے، نہ گھبرا، تیں اے ناں رکھے میݙے پتر تے ایندا، میں ابراہیم ہاں، میں تیݙے پتر دے اکھیں تے ہتھ پھیری وینا، نہ گھبرا، لیکن اے ݙسا، پتر کوں اکھ ملے تاں ول بݨیسیں کیا؟ او خواب اچ آہدی اے، عالم بݨیساں، عالم بݨیساں، عالم بݨیساں۔ بس قبلہ، او نبی ایویں اکھ تے ہتھ پھیرے جیویں جمیل دی دی اکھیں تے میں ہتھ ٻیٹھا پھریناں۔ ماء دی اکھ جو کھلی ہے، پتر دی اکھ وچ نور ہا۔ آکھو جعفر او کون ہا؟ کتنا وݙا عالم بݨیا؟ جیڑھی سب توں وݙی کتاب ہے ساݙی فقہ حنفی دی، بخاری آئی، تے امام بخاری اوہو ٻال ہاوے جئیں بخاری لکھی۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ جیڑھے نیوے ٻولے میکوں ݙکھ ݙتے وے، او قرآن دی قسم ہے، او میں صدقے تھی ونڄاں۔ اوئے ماء دی بد دعا وی لڳدی ہے، ماء دی دعا وی ہک ٹک ہے پئی۔ میں ڄاݨدا ہک ݙاکو ہا، ناں فضیل بن عیاض ہا، ایویں ݙاکے دا سامان چاوݨ واسطے ماء دے کمرے وچوں نکلے۔ رات the time ہے، ماء ستی پئی ہے، نندر جو ہاسی، پتر ݙاکو نامی گرامی ہے، ایں دروازہ ایویں کھولے تے ماء نندر اچ آکھے، اوے فضیلا، میݙے واسطے پاݨی تاں گھن آ۔ ہا تاں ݙاکو، ہا تاں ݙاکو، مگر ماء دی آواز جو اوندے دل تے لڳی ہے، ݙاکا مارݨ بھل ڳئے۔ ٻاہر ڳئے، پیالہ پاݨی دا بھر آئے، سامݨے چاتی کھڑے، ماء ستی پئی ہے۔ دل وچ آہدے، کیویں جڳاواں، قسمت نال اماں کوں نندر آئی ہے۔ کل ݙاکا مریسوں، اڄ پاݨی چا کھڑدے ہیں۔ ساری رات پاݨی چا کے، او کاکا بھرا آیا کھڑا رہ ڳئے۔ ماء دی نندر تہجد ویلے اٹھی اکھڑی ہے، آہدی ہے، وے فضیلا، اتنا چنڳا ہاویں تاں کائنا۔ کاکا اخبار نہ پڑھ وو، میݙا دل پڑھ وو۔ اللہ رنگ لاوی، اتنا پڑھاکو ہاویں تاں ٻاہر ٻہہ ونڄیں ہا، ساݙا دل تاں نہ تروڑیں ہا۔ اتنا چنڳا ہاویں تاں کائنا۔ آہدے اماں ہݨ توں وی۔ جڳ تاں میکوں ݙاکو آکھے، ہݨ توں وی نہ میݙا ٻچہ، اتنا چنڳا ہاویں تاں کائنا۔ ول کھل کے آہدے، چل ول چنڳا بݨا چا۔ ماء آہدی، اچھا بݨاواں چنڳا؟ جی چنڳا بݨا، چل پیالہ میکوں ݙے۔ پیالہ رکھیس زمین تے، ماء ہتھ چاتن، آہدی، اللہ سئیاں، اے میݙا ولی بݨ ڳئے، ایکوں اپݨا ولی بݨا چا۔ ہائے ہائے۔ ہائے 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 ہائے، سبحان اللہ، اے میݙا تاں ولی بݨ ڳئے، ایکوں اپݨا ولی بݨا چا۔ بس قبلہ رات تھئی اے، جوان ٹر پئے ݙاکا مارݨ واسطے، ایویں جو قبلہ دیوار ٹپے، اندر کیا ݙیہدے، ہک بابا تہجد ٻیٹھا پڑھدے۔ اے نال ڳئے، اوں ایویں ݙٹھے، ایویں ݙٹھے فضیل بن عیاض کوں، ایویں ݙیکھ کے آہدے، ہیں وے، اݙو ماء کنے دعائیں کروینئیں، اݙو ݙاکے مرینئیں، تیکوں خیال نہیں آندا؟ بس جوان تڑپیا جو ہے، قدمیں وچ ڈھٹھے، ول اوہو فضیل بن عیاض ہا۔ اے دعا کریندا ہا، دعا عرش تے ویندی ہئی، اللہ اوندی دعا قبول چا کریندا۔ کیا بات ہے، ماء دی بد دعا کنے وی بچ تے ماء دی دعا وی حاصل کر۔ جنہاں ماء دی دعا حاصل کیتی ہے، بلے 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 بلے۔ میݙا سائیں، تیݙے سوہݨے چہرے دی قسم ہے، میں منڈی بہاؤالدین او تقریر ہوں جا تے کر آیاں جتھوں دا لڑکا آرمی دا میجر بݨیا۔ قوم ہئی اتھاں گوندل۔ تہاݙی قوم کیڑھی ہے؟ ہیں؟ باٹھ۔ تہاݙی قوم، ݙردا کیوں ہئیں؟ باٹھ؟ اچھا، باٹھ قوم ہے نا، ٹھیک ہے نا سئیں؟ اے ہے باٹھ قوم، لغاری وی تاں ہن نا اتھاں۔ ٻولو۔ سردار اقبال خان تاں ساݙا دوست ہا، اللہ اوندی بخشش فرماوے۔ اتھاں لغاری وی ہن، اتھاں سید وی ہن، ساریاں قوماں ہن نا۔ جیویں اے باٹھ ہن، ایویں منڈی بہاؤالدین اچ گوندل ہن۔ لڑکا بݨے قاری صاحبا میجر، جلے میجر بݨے اوکوں کوٹھی ملی ہے، کراچی ڈیوٹی کریندا، گھر آ کے آہدے، اماں، میں ول اپݨی گھر آلی کوں گھن وینداں۔ او آکھے، خیال کر، ہکو تاں ساݙا پتر ہئیں، تے تیݙی ذال کوں اللہ پوترا ݙتے، ساݙا کھݙوݨا بݨیا ہویا، پیو تیݙا اوکوں ساری ݙینہوار جھولی پیندے، میں تھکدی نمی، تیکوں مکان بݨے دا اتھائیں رہے، جیڑھے ویلے آویں گھر آلی کوں مل ونڄیں۔ نہ، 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 جیویں اساں تݙ کرینے ہیں، نہ، نہ، میں گھن ویساں، میں گھن ویساں۔ اوں آکھے، ڳالھ سݨ، تیݙے پیو دا اتھاں ڈیرہ ہے، 50 بندہ اوندے کنے ٻاہندے۔ او توں جو ویندا پئیں ذال کوں گھن کے، اساں اپݨے پوترے دے بغیر رہ نہ سڳسوں، پتر کنے زیادہ مونجھ تاں پوترے واسطے آندی ہے۔ ہݨ اوکوں کیا پتہ؟ اوں آکھیا، اچھا توں میݙا آکھیا نہیں منیندی تاں میں ابے کنے وینداں۔ او ݙوجھی منزل تے ابا ٻیٹھا ہا۔ جلے ابے کنے ڳئے، ابا میکوں ونڄݨ ݙے۔ اوں آکھیا، کتھاں؟ آکھے، کراچی۔ اوں آکھے، ونڄ ڈیوٹی کر، میں تاں اپݨی بیوی کوں گھن کے ویساں۔ اوں آکھے، بیوی کوں نہ گھن کے ونڄ۔ ایکوں بدبختی جو ولیٹے، ایں پیو دے سامݨے اکھ ݙکھائی ہے۔ تے حیا والے کوں تاں اکھ ہی کافی ہوندی ہے، ہووے حیا والا۔ اوندی ماء اتے آئی ہے، کیا ݙٹھے سی؟ پتر پیو دے اکھیں نال اکھیں ملائی کھڑے۔ ماء دے منہ وچوں ہکو جملہ نکلے، آہدی ہے، تیݙیاں ڄنگھاں نہ ہوون ہا، نہ اتے آویں ہا، پیو دے سامݨے تھیندا کھڑئیں۔ بس ایہا ڳالھ کیتی سی۔ اے ذال کوں گھن کے، ٻال کوں گھن کے منڈی بہاؤالدین وچوں سپر ایکسپریس ریل گݙی ویندی ہے، جیڑھی کراچی ویندی ہے وایا ملتان۔ اوندے وچ ٻیٹھے، پہلے رن کوں ٻلہائے سی، ول ٻال رن دی جھولی وچ رکھے سی، ول او مݙی مݙوگڑی چاوݨ پئے تے وسل وڄی اے۔ گݙی دے وچ ٻاہوݨ پئے، تلکیا جو ہے تلے ڈھٹے، ݙوہیں ڄنگھاں کٹیاں ڳن۔ گݙی اڳاں، رن اڳاں، ٻال اڳاں، ایہاں ڄنگھاں کٹیاں پن۔ لوگ نیڑے تھن، آہدے، وے میکوں کجھ نہ آکھو، میکوں ماء دی پٹ پلوت کھا ڳئی ہے۔ میں ݙوجھی منزل تے چڑھیا ہامی، میݙی ماء آکھیا، شالا ڄنگھاں نہ ہوونیاں، پیو دے سامݨے تھیوݨ والا۔ او میݙے بھراوو، میں تہاݙے اڳوں صحیح رڑدا ٻیٹھاں، میں رڑاٹ ٻدھی ٻیٹھاں، میں نیر وہیندا ٻیٹھاں، تہاکوں سدھی ڳالھ کریندا ٻیٹھاں، بھاویں جیڑھے مسلک دے ہیوے، پیو ماء دے قدمیں وچ جھک ونڄو، رب دی رحمت تہاݙے اتے جھک ویسی۔ آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ اگر اجازت ݙیو تاں تھوڑا اڳاں ودھوں۔ پہلے ذرا ٹائم چیک کر گھنوں۔ ٹائم تاں تھی ڳئے، کائنی تھیا، ایویں کائنی تھیا، ایویں کائنی تھیا۔ ایندے نال ساݙی لڳ ڳئی ہے یاری اصل ہے۔ آکھو سبحان اللہ۔ راضی ٻیٹھے ہوئے کائنا؟ ہک تیݙے لنڈی پتافی والے دی فرمائش ہے نکی جئی، او میں پوری کراں چا، ول تیݙی فرمائش پوری کرینا۔ ٹھیک ہے۔ او فرمائش ہے کہ ساکوں حضرت امام حسین دا قصیدہ سݨاویں۔ او جائیں آکھے، او سامݨے ٻیٹھے تے او ہر 5 منٹ بعد مولانا صاحب مچھے تے ہتھ رکھیندے، میکوں تاں، میں پڑھدا میݙی مجال ہے۔ آکھو سبحان اللہ۔ چرچا ہے زمانے تے حسین دی وفا دا، شہید کربلا دا، شہید کربلا دا۔ چرچا ہے زمانے تے، چرچا ہے حسین دے ناں تے۔ چلو الا نہیں وے سڳدے، سر تاں ہلاؤ ٻیٹھے۔ چرچا ہے زمانے تے حسین دی وفا دا، شہید کربلا دا، شہید کربلا دا، شہید کربلا دا، شہید کربلا دا۔ او حسین پینگھا جیندا نور آ جھٹاندے، او حسین پینگھا جیندا نور آ جھٹاندے، مونڈھیاں تے چا کے خود حضور ہن کھڈاندے، حضور ہن کھڈاندے۔ چوسیا لعاب ہے حضور مصطفیٰ دا، ہتھ چا کے، شہید کربلا دا، شہید کربلا دا۔ شاباش، پچھلے جتیندے پئے وے، درمیان والے میکوں ہرویندے پئے وے۔ میکوں بخاری سید نہ سمجھائے بھئی میں اعتکاف اچ ٻہہ ویساں، میݙے نال ٻولو، شہید کربلا دا، شہید کربلا دا، چرچا ہے زمانے تے، چرچا ہے زمانے تے حسین دی وفا دا، شہید کربلا دا، شہید کربلا دا، شہید۔ واری ہے حسین ہر ادا دی دین واسطے۔ سبحان اللہ۔ واری ہے حسین ہر ادا دی دین واسطے، چھوڑی ہے مدینے جھئیں آبادی دین واسطے، آبادی دین واسطے۔ کر لیا قبول ہس کے حکم جو خدا دا، شہید کربلا دا، شہید کربلا دا، شہید کربلا دا، شہید کربلا دا۔ چرچا ہے زمانے تے، چرچا ہے زمانے تے، چرچا ہے زمانے تے شہید کربلا دا، حسین شہید کربلا دا، شہید کربلا دا، شہید کربلا دا، شہید کربلا۔ راضی ٻیٹھے وے کہ کوئی نہ؟ میکوں ہک واقعے دا حکم ݙتے، لیکن او واقعہ نا، اوندی صحت کمزور ہے، اوندے اتے اختلاف ہے۔ میں اوندے کنے وی وݙا واقعہ تہاکوں اڄ سݨوینا، ماں دے متعلق۔ ہے ٹائم ہے تہاݙے کنے نا؟ پکی ڳالھ ہے، کوئی 15 ہک منٹ اگر کوئی بچائی ٻیٹھے ہوو، وت تاں پڑھدے۔ تیݙے کنے ٹائم ہے ٻچڑا؟ ماشاءاللہ۔ جی میں پڑھدا سئیں، میݙی مجال ہے۔ 1 وڄے تک سئیں، نوکر سئیں، نوکر بادشاہ۔ اڄ شوکت آ والا عاشقیں وچ پھس ڳئے ہیں، اے گھڑی نہیں ݙیکھݨ ݙیندے۔ پچھلے سال ہی بڑی رونق ہئی، مگر اڄ باکمال رونق ہے۔ سبحان اللہ، اللہ کرے انہیں کوں اللہ پاک ٻیا رنگ لاوے، ایویں نبی نبی تھیندا رہ ونڄے۔ ہک ملک ہے جیڑھے ملک دا ناں ہے الجزائر۔ کݙہیں تساں سݨیا ہووے قاری صاحب، الجزائر، الجزائر۔ اے ملک کوئی اتنا وݙا ہی کائنی، ساݙے پنجاب جتنا ہے، ساݙے صوبے پنجاب جتنا۔ ایندے وچ ہک جوان ہے جیندا ناں ہے مبشر۔ کیا ناں ہے؟ تھوڑا جیہا تہاکوں میݙے نال ٹرنا پوسی ایں واقعے دے نال نال، یعنی الیسو سہی میݙے نال۔ اوندا ناں ہے قاری صاحب مبشر۔ اوں الجزائر وچ جا جا تے دفتر بݨائے ہوئے ہن مادر فاؤنڈیشن دے ناں تے۔ مادر آہدن ماں کوں۔ انگریزی وچ وی مادر ہے، فارسی وچ وی مادر ہے۔ مادر فاؤنڈیشن دے ناں تے۔ جیویں ایدھی صاحب دے دفتر نہیں جا جا تے، جتوئی ہوسی دفتر، علی پور ہوسی، عبدالستار ایدھی صاحب دے دفاتر ہن جیویں، جیندے ایمبولینساں چلدیاں ہن۔ ایویں سئیں اوں دفتر بݨائے ہوئے ہن مادر فاؤنڈیشن دے ناں تے۔ اوں اوندے وچ اپݨی ماء دی وݙی ساری تصویر ایویں لڑکائی ہوئی ہے، جیویں اساں سرکاری محکمے وچ ویندے ہیں نا تے قائد اعظم دی تصویر لڳی ہوئی ہوندی ہے۔ اوں لکھیا ہویا ہے پورے الجزائر وچ، میاں جیڑھا بندہ اپݨی ماء کنے تھک ونڄے، او ماء کوں آکھے کجھ نہ، میکوں اطلاع چا کرے، میں اوندی ماء کوں آپ پلیساں، کیونکہ میکوں اپݨی ماء دی لوڑ ہے تے میکوں سکی ماء نی لبھدی پئی۔ تساں جیڑھے سمجھ ڳئے وے، تہاݙی بڑی مہربانی۔ یعنی او وݙی ساری تصویر لئی ہوئی ہے، او آہدے میکوں ماء دی لوڑ ہے، میݙی سکی ماء ٹر ڳئی ہے۔ تے تساں اگر ماواں کنے ونڄو تھک، تاں تساں میکوں اطلاع چا کرائے، اے نمبر ہے، 1122 ہے، 1135 ہے، کجھ ہے، میں آ کے تہاݙی ماء کوں عزت نال گھن ویساں۔ میں اوں بندے دی کہاݨی پڑھی ہے۔ میں ہر جا تے نہیں پڑھدا، اتھائیں پڑھدا جتھاں میکوں پتہ ہوندے بھئی اے کھاد چنڳی ہے، اتھوں فصل نکلسی۔ میں قاری صاحب انہیں کوں اتنا قابل سمجھی ٻیٹھاں، اللہ کرے انہیں کوں سمجھ آوے۔ اوندی کہاݨی کاکا سئیں میں پڑھی ہے، اوندی کہاݨی اے ہے کہ او چھوہر سکول اچ پڑھدا ہا، تے چھوہر اوندے کلاس فیلو اوکوں چڑیندے ہن، اوئے کاݨی ماء دا پترا، کاݨی ماء دا پترا۔ اوندی ماء ہئی کاݨی، اکھ کنے کاݨی۔ ماء دا پترا، کاݨی ماء دا پترا، تے چھوہر چڑے ہا۔ ٻال کئی کئی چڑکے دی آہدا ہوندن۔ او پرائمری پاس کر کے نا، میرا پتر، او ہائی سکول وچ چلا ڳیا، اتھاں وی پچھلی کلاس پہنچ ڳئی۔ او آکھے نا، اے مبشر، کاݨی ماء دا پتر، کاݨی ماء دا پتر۔ او روزانہ ماء کوں آکھے، اماں، توں کاݨی ماء ہئیں، میں پہلے سکول چھوٹے وچ بدنام ہامی، ہݨ ہائی سکول چلا ڳیا، اتھاں وی میکوں چھوہر چڑیندن۔ ماء چپ کر ونڄے ہا، اچھا خیر ہے، خیر ہے، خیر ہے، میں ہاں جو کاݨی، خیر ہے، خیر ہے۔ او کالج وچ جیڑھے ویلے پہنچا نا، اتھاں وی چھوہر اوہو رڑاٹ ٻدھ ݙتونے۔ اوکوں جو لڳی کاوڑ، او چپ کر کے ماء کنے بغیر پچھے ہک جا تے چلا ڳیا، بھئی نہ میں ہوساں، نہ میکوں کوئی، ٻیٹھے وے کائے نا، نہ میں ہوساں، نہ میکوں کوئی چڑیسی۔ چھوہر پڑھاکو زیادہ ہا، پرائمری وچ وی اوندے نمبر بڑے ہن، میٹرک وچ نمبر وݙے ہن، کالج چلا ڳیا، پڑھاکو ہا۔ ہک اتھوں دے مل آلے مالک نا اوکوں اپݨا پتر بݨا گھدا۔ بھئی چھوہر چنڳا ہے۔ تے کجھ سال بعد ہوں مل آلے اوکوں اپݨی بیٹی وی ݙے ݙتی۔ اوں چھوہر دا ناں کیا ہا، میکوں ݙسو؟ واہ بھائی واہ، ماشاءاللہ۔ تساں ہاں ٹھار ݙتے میݙا۔ اوندا ناں کیا ہا؟ چھوہر کوں مل آلے بیٹی وی ݙے ݙتی۔ ماء کوں پتہ لڳ ڳیا۔ او جیلے دھی ݙتوس، کوٹھی شوٹھی وی ݙے ݙتوس، چھوہر اونویں قابل ہا۔ ماء ہوں مبشر دی، او کاݨی ماء، او ہر مہینے آوے، اوندے گھر دے سامݨے چپ کر کے برقعے وچ ٻاہوے، اوکوں سویرے ݙیکھے، ول شام کوں آوے ݙیکھے تے ول ٹر ونڄے۔ 8 سال ماء آندی رہ ڳئی ہے۔ وفاواں کرو، وفاواں کرو۔ میݙے موبائل اچ پچھلے ݙینہوار ہک تصویر آئی ہے، میں رو پیاں، میں اونویں رووݨا وی ہاں۔ ویسے رووݨا بندہ چنڳا ہوندے، اللہ کنے ہر شے منوا گھندے۔ او میں تصویر ݙٹھی ہے، میں رو پیاں۔ سری لنکا وچ ہک بندہ موئے، اوں پاسے باندر ٻہوں ہوندن۔ ہک باندر آ ڳئے تے او میت دے نال ٻہہ ڳئے، ولا اوندے اتے پھل سٹیندا ٻیٹھے، ول او باندر چمدا ٻیٹھے اوکوں، ول اوندے چکر لائنس، ولا اوندی ٻانہہ چا کے نا اوکوں آہدے، الا میݙے نال الا، او تاں ڳیا مر۔ اوندے لواحقین کنے بندے پچھے، وے باندر کیوں آئے؟ اوں آکھیا، اے روزانہ ایکوں ٹکر سٹیندا ہا، اے اوندی وفا نی برداشت کر سڳیا۔ یار، ہک دفعہ باندر کوں ٹکر سٹو، او اتنا وفا کریندے۔ توں پیو ماء دی مݙی کھا وینی، توں وفا کیوں نی وی کریندا؟ اے چیزاں ساکوں روا مرینجن۔ اللہ اکبر۔ اڳاں پڑھاں سائیں۔ جمیل 8 سال ماء ہر مہینے آندی اے، پتر کوں ݙیکھ ویندی اے، مونجھ لہا ویندی اے۔ ول ہوں ماء کوں پتہ لڳ ڳئے بھئی میں ہݨ کوئی ݙینہیں دی مہمان آں۔ اے نیک لوکیں کوں مرݨ دا وی پتہ لڳ ویندے وے۔ تہاکوں میں سدھی ڳالھ ݙساں، جیڑھا اللہ دا نیک بندہ ہوندے، اوکوں سال پہلے ݙکھالے ݙیوݨ پئے ویندن۔ او ول وصیتاں لکھوا گھندے، کفن وغیرہ بݨوا گھندے، تݙے شݙے ٹھیک کر گھندے، ول او آہدے میݙی قبر ایہوں جا تے بݨائے، اوکوں پتہ لڳ ویندے۔ اے تساں آپ ڄاݨدے ہوسو، ہر ڳلی وچ ایسے نیک لوگ ہن۔ مئی کوں پتہ لڳ ڳئے کہ میں اڄ تے کل دے ہاں۔ جیڑھی 8 سال ہر مہینے اوندی کوٹھی دے سامݨے آ ٻہندی ہئی، صرف منہ ݙیہدی ہئی۔ اڄ ہمت کر کے مبشر گھر وڑے، اے دروازے تے ونڄ کے دستک ݙتی سی۔ اے ٻاہر آئے کون؟ آکھے مبشرہ، تیݙی ماء ہاں۔ ایں آکھے اتھاں وی آ ڳئی ہیں، ہݨ تاں میں ملݨ آلا ہاں، میں وݙے جوان دا ڄماترا ہاں، چپ کر، اتھوں وینی کہ کائنا؟ اوں آکھے ایویں نہ کر، ہک دفعہ میکوں منہ چموا چا، میں ݙاڈھی مونجھی آں۔ اوں آکھے وینی کہ کائنا، پچھوں ذال میݙی سݨ گھنسی، میݙا ٻال وی ہے۔ اوں آکھے چلو توں منہ نمی چمویندا، میکوں گھر ونڄݨ ݙے، میں نونہہ کوں وسدا تاں ݙیکھاں۔ اوں آکھے نمی ونڄݨ ݙیندا، ول اوں آکھے اچھا ایویں کر پتر چا آ، میں اوکوں ہتھاں تے ہک دفعہ چاواں چا، تیݙی بے عزتی نہ تھیوے، میں اپݨے پوترے کوں چاواں چا۔ جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، میݙی دعا اے شالا تہاݙا میݙا ماواں راضی ہوون، تہاݙے میݙے پیو راضی ہوون۔ وے مسلمانو، مبشر آہدے نہ میں رن کوں ملݨ ݙینا، نہ میں ٻال چا آنا۔ جیویں ویندی آئی آئیں چپ کر کے چلی ونڄ۔ تیݙے پچھوں میں سکول اچ کاݨی ماء دا ٻال سݙیندا ہامی۔ ول میں ہائی سکول اچ آیاں، اتھاں چھوہر چڑیندے ہن۔ میں کالج اچ آیاں، اتھاں چڑیندے ہن۔ تیݙی وجہ کنے میں اتھاں آیاں، وینی کہ کائنا؟ ماء پچھوں تے ڳئی اے، اوندا ہاں قاری صاحبا ڈل ڳئے، مرݨ پئی اے۔ او چٹے کاغذ تے پتر دے ناں رقعہ لکھے۔ جلے مرݨ پئی اے، رشتے داریں کوں آہدی اے، فلاݨی جا تے میݙا پتر رہندے وے، لیکن میݙے مرݨ دے بعد 20 ݙینہواراں دے اوکوں اطلاع کرائے، میں چاہندی نہیں کہ او میݙا منہ ݙیکھے۔ اگر اڄ دے بعد ہی تساں پیو ماء کوں ودھ گھٹ لیندے وے، بابا تساں ݙاڈھے ہی وے، میں ہیݨا۔ میݙے کنے تہاݙا علاج کائنی، ول ایکوں آکھو کوئی وݙا مولوی ڳولے۔ کاکا ساݙے کنے جیڑھا دال دلیا ہے، او سݨائی ویندے ہیں، ہتھ ٻدھی ویندے ہیں، ساݙا ایہے جتنا وس لڳدے۔ میں کیویں پڑھاں؟ اوں اپݨے رشتے داریں کوں آکھے، میں مر ونڄاں، میݙے پتر کوں نہ ݙسائے۔ 20 ݙینہواراں بعد اے کنجی وی ݙے آوائے، اے رقعہ وی ݙے آوائے۔ او مر ڳئی، اللہ کوں پیاری تھی ڳئی۔ اوندا رشتے دار او رقعہ چا کے ایڈریس تے پہنچا مبشر دے دروازے تے۔ ہاں بھائی، اوں آکھے تیݙے گھروں ٹکر نمی کھاوݨ آیا، اے چابی گھن، اے مکان دی۔ اوں آکھے کیڑھا مکان؟ اوں آکھے تیݙی ماء مر ڳئی اے، اے چابی ݙے ڳئی اے، تے نالے رقعہ وی ݙے ڳئی اے۔ اللہ گواہ اے، او رقعہ سݨو مسلمانو، اوں چابی ہتھ وچ پاتی اے، رقعہ کھولے سی، اوندے وچ لکھے سی، وے مبشرا، تیݙی ماء کاݨی ہݨ قبرے ٹر ڳئی اے، ہݨ تاں وطن آوے۔ تیݙے پیو دا مکان ہا، اپݨی چابی سنبھال۔ اڄ تیکوں میں ݙسینی آں کہ میں کاݨی کیویں تھئی ہامی۔ میں کیویں کاݨی تھئی ہامی؟ اوے مبشرا، توں 6 مہینے دا ہاویں، پنگھوڑے وچ کھیݙدا پیا ہاویں۔ تیں پنگھوڑے دے وچ ایویں کھیݙدیں کھیݙدیں وزن ودھایا، تلے ڈھے پیوں، ککر دا کنڈا تیݙی اکھ وچ لڳا۔ میں ڈاکٹر کنے چا ڳیوم، انہاں آکھیا ایندی اکھ کڈھݨی پوسی۔ میں آکھیا نہ، میݙا پتر اے، ایکوں کاݨا نہ کرو۔ انہیں آکھے پتھر دی اکھ پینے کیویں ہے؟ میں کہیا نہ، میݙے پتر دی جوانی، میݙا ہکو کجھ تاں ہے۔ انہاں آکھیا ول ہک اکھ لاوݨی پوسی۔ میں آکھیا کیا طریقہ ہے؟ انہیں آکھیا کوئی انسان چا ݙیوے۔ میں انہیں کوں آکھیا میݙی کڈھو چا، میݙا گھر والا مر ڳئے، میکوں کئیں ݙیکھݨے، میں کاݨی ہاں تاں کاݨی سہی۔ اوے مبشرا، انہاں میݙی اکھ کڈھ کے تیݙی اکھ وچ لئی اے، توں پوری زندگی میکوں کاݨی، کاݨی، کاݨی آہدا رہ ڳئیں، میں چپ کر کے برداشت کریندی رہ ڳئی ہاں۔ ہݨ میں مر ڳئی ہاں تے نالے میݙی ڳالھ سݨ، ماء بھاویں اندھی وی ہووے تاں ماء دا دل نہ تروڑیں، ماء کاݨی وی ہووے تاں ماء دا دل نہ تروڑیں۔ لہذا میں ویندی پئی ہاں، تیݙا میݙا اللہ حافظ۔ اوہو مبشر ہی وے لنڈی پتافی دے حلال زادو، جیڑھا پوری الجزائر اچ دفتر کھولی ٻیٹھے، ہوں کاݨی ماء دی تصویر لئی ٻیٹھے، آہدا ٻیٹھے کوئی ہووے ہا، میکوں ماء ان ݙیوے، میں انہاں دے پیر چماں۔ اندازہ کرو، بس کرو، بس کرو، جنت چاہیدی وے، جنت چاہیدی وے، پیو ماء کوں تنگ نہ کرو، انہاں دے قدمیں وچ ٻہہ ونڄو، ایسے کم کرو تہاݙے پیو ماء ݙکھی نہ تھیون، تہاݙے پیو ماء بیمار نہ تھیون، تہاݙی خوشی وچ خوش رہ ونڄن۔ اگر او خوش رہ ڳئے، مصطفیٰ وی راضی ہوسی تے خود خدا وی راضی ہوسی۔ راضی ہیوے سرکار کہ کوئی نہ سائیں؟ جمیل راضی ہیں میرا بختا؟ اللہ تیݙے ٻچیں دی خیر کرے، تساں سارے بھرا قائم و دائم راہوو میرا ٻچہ، اللہ تہاکوں سلامت رکھے۔ میݙے نال میرا شوکت آئے، کوئی ایکوں وی 2، 4 منٹ سݨو چا، حضور دی نعت پڑھدے تے ایندی خدمت وی کرے چا تاکہ